حدیث دا عائشہ و دا ام سلم رضی اللہ عنہما دے او دا دوان دا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیانی دے ویچ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یصبح جنوبا من جماع وی پیغمبر صلی اللہ علیہ وسلم بانے وکلنا کل سحر پا دے حال کی روختو چاگا با دا جنابت پا حالات کیو او جنابت کی بولو من جماع زکی چی دا بیبیانو سر بے کوروالے کڑاو ثم یغتسل ویصوم وبیلنبل او روجبینی ولیو متفقن علی دا حدیث پا صحیح بخاری سے مسلم کی امام مسلم با کوئی دا زیادت راوڑا دا پا حدیث دا ام سلمہ کی ولایق دے و دا دی پا زیب بے قضان راوڑا دا حدیث خو سنگ چی امام ابن حجر رحمه اللہ ویلی دا اگا حدیث تے چی پا صحیح بخاری او صحیح مسلم کشتی نور کتابونو کی مشتی وی پیغمبر صلی اللہ علیہ وسلم بانی بس سحر پا دی سے حال کرا گئی چی آگا با دا سب پا حالات کیو دا جنابت پا حالات کیو او جنوب چا تویلے کی گی چی بچا باندی غسل لازم شوی دا کوروالی دلاسا یا دا منی دا وطو دلاسا که اگا دا احتلام پا طریقے سرے یا بلاس ویستی یا کپار سباندی او دا جنوب چی دے دا ذکر او انثا دوانو تویلے کی خزی تم او شڑی تم یو تا دو تا جمی تا طولو تویلے کی اللہ وی و ان کنتم جنوبا فاتطہرو طولو دا پارے ویلے جنوب دیزی که دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیبیانو سر دی جماع ٹکے ہو لگاو دا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیبیانو سر دی سٹکے ہو لگاو من جماع وجداوا ابو حریر رضی اللہ عنہ بدا فتوہ ورکولا ابو حریر رضی اللہ عنہ چی ان من اصبح جنوبا فلا صیام لہ پچا باندی چی سحر پا دیسی وقت کی رائے گئے چی دے جنابت پا حالت کی نو روجے نسی کی لکو سیو سڑے دے دخپلی خیز سرے کوروالے ہوکو جنوب شو گئے پاو باندی سلور بجی دی و پا دو باندی ازانو شو سحر روختو دے جنابت پا حالت کی دا ابو حریر رضی اللہ عنہ دا فتوی مطابق دا روجے نکی نو بیا اگت اچھا دا خبر اکڑا چی عائشہ ام سلم رضی اللہ عنہم اگو کو دا خبر کئی اگو کو دیسی ہوئی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم بانی بدا حالات راتلو او اگبر روجینی ولیو نا ابو حریرہ رضی اللہ عنہ بیا دا خبر اکڑا ہما اعلم یهن اعلم اگوی پا دی خبر مانی زمان خب ہوئی گی او بیا ابو حریرہ رضی اللہ عنہ دی خبر فتوین روا پشو او دیوی چی ما چی بدا کم خبر کولا دا ما دا الفضل ابن العباس نوری دلیو زکو ما دا خبر کولا و چوز دا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیانی دا پیغمبر خبر کئی چی اغبا پا دیسی حال کیو او روجی بینیوانو بس بیا خو صحیح شو بیا خود اگوی خبر واضح دلیل لیزگی چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم سر کور کی دن نوی پا روایت کی اسر دیسی رائزی چی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم يصبح جنوبا مني زمان دلا سبب یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم بیبیوی زمان دلا سبب یعنی زمان سبب کوروالے کرو جنوبا من جماع من غیر احتلام یعنی احتلام دلا سنو دا جنابت با دست دلا سو دا برا کوروالے دلا سو بعض علماء دا خبر ذکر کردی دا پیغمبرانو بانی احتلام نرازی دیکھ چوی دا شیطان دا طرف نہیں او اللہ دا پیغمبرانو حفاظت کرده نو پیغمبر چی دا جنابت پا حالات کی نو دا کورواری دا لاسا بای بنیادی مسئلہ کو واضح دا کما جتا سواوری دا آگا دا دی دا پار دا حدیث روڑے چی او سڑے دا جنابت پا حالات کی او پا دا باندی سحر روختو نو اس خبرن دا روجہ سیدہ غسل دیو کی بس روجه ده سیده او دقه ده جمهور اهل علمو ده سلورو مذاهبو ده امامان چی دی طولو ده قول دی